العراق اليوم افتره، ادور قسمة القشرة، وعادي شقرة لا سمرة ومرت تصير، لأن بنت عمي تشبهني، الوجه من شفته جفلني، وبنت عمتي الشكل جني وخشمها كبير. فرت المحمودية وباب الشرقي والسيدية، كان ارجع على المقدادية والعلاوي والبياع، كان اطلع لك بايش عندي خالي بيها عايش، طلعت بنته وجه البوم وحتى بدرهم ما تنباع. من عرصات الهندية رحت الشارع الكفاح، رديت انا الزيونة الا اقولكم حظي طاح، اطلع اكثر يوميا لحد ما تتكسر رجلي، لحد ما تتكسر رجلي وما جاي تصير. كان ارجع هم لدروبي ورحت الشارع الحبوب، مفلس فرغه كل جيوبي فوقها كل الجوعان، طبيت انا الحرية ورديت على الحمدانية، كان اوصل السليمانية صار قبالي سدوكان. مريت الاعظمية شارع شارع بيت بيت، وبغداد الجديدة قالوا لي ولي وليت، ما حد يقبل ينطيني، ادري ايش عايزني يا عيني، ادري ايش ناقصني يا عيني، وين التقدير.